دنیزه مین چای آخار، یئنه ساکت دورار. آرخا بیر سئل گلنده چالخانیب لنگر دورار. بیر اورکده اولماز ایکی سئوگیلی، ایکی اورکلرین دوز اولماز دیلی. جاوان آغاج باغلارین گؤزلیدیر، گؤزلی، قوجالدیمی سیندیرار اونو باغبانین الی. بیر اولسا یولداشین، دوستون عملی، داشدان سو چیخاردار اونلارین الی. نفاق اولان یئرده فلاکت ده وار. سعادت گونشی بیرلیکده دوغار. بیرلیکده یارانیب ظفر دؤیوشده، دوستلارین بیرلیگی گرک هر ایشده. اصلانین بؤیرونه ال چکمک اوچون، اوستون اولمالیدیر اصلاندان یوکون. ازلدن سئودیگیم امکدیر، ایشدیر، هر آغاج بیر باغدان گتیریلمیشدی. واختی بوش کئچیرمه، قلم آل اله، زحمت چک، اؤزونه بیر ایش کسب ائله. پیس سؤزو آغزینا آلارسا اینسان، قارنیندا اؤلدورسه یاخشیدیر، اینان. شعرده اوجالیب اومما دونیادا، چونکی نظامی ایله قورتاردی او دا. آبالا باشینا من دؤنوم، آ نازلی دلبر. آ باشینا من دؤنوم، آ نازلی دلبر. آی قیز، قوللاری بوینوما سال وعده‌سی. یامان ظالیمسان، جانیمی آلیبسان، گناه سنده‌دیر. سن اولارسان ای قاری، من اوللام قوجا. قوی عمیم ائ لبلرینی، ای بال وعده‌سینده. آدینی ایمانیم، گتیر درمانیم، یارالیدیر جانیم، دوست قادانالیم. منیم عزیزلریم، عذابلی میکاییلین اوستاسینین آدی اوسوب اولور. گونلرین بیر گونو دئییر: «آی اوستا، منه بیر گؤزللمه یازمالیسان.» دئییر: «باش اوسته.» 10 گون، 15 گون، 20 گون نه‌سه بو سؤزون، صحبتین اوستوندن کئچیر. سوروشور: «شئی، یازدین گؤزللمه؟» دئییر: «یوخ، یازا بیلمه‌دیم.» دئییر: «تامام، 10 گون ده واخت وئریرم، یاز گؤزللمه‌نی.» 10 گون گلیر، باشا چاتیر، سوروشور کی: «آی اوستا، یازدین گؤزللمه؟» دئییر: «والله، یازا بیلمه‌دیم. نه بیلیم، بلکه بیر طبع گله، بیر الهام گله، بیر شعر اوتورا اوره‌ییمه، بلکه یازا بیلم.» دئییر: «یوخ، سنله منیمکی قورتاردی، تامام، سازینی گؤتور گئت.» عذابلی میکاییل سازینی گؤتوروب ائشاف قاییدیر ائوه. سحر واختی، نه بیلیم، دورمالیدیر، اکین واختیدیر. تورپاقدان، زمیدن، فلاندان اکمه‌لیدیر، تؤکمه‌لیدیر. سحر واختی قالخیر، سو گلن آرخین اوستو ایله الی بئلینده قدم ووروردو. بونون قاباغیندا بؤیوک بیر هوندور کول واریدی. نه‌سه گؤرور، کولون او اوزوندن بیر سس گلیر. کولون او سهمان یئریندن، گؤرکملی یئریندن دابانینی بئله قاوزاییر، باخیر. گؤرور بیر آغ‌ساققال کی، نه‌سه حیواندان، زاددان آپارمیشدی، اونونلا بری قاییدیب گلیر. بیر قاری ننه ده قاباغیندا اینک، کندیری دولاییب الینه، دئ وور ها وور، بو آغ‌ساققال کیشی ایله قارشیلاشدیلار. آیاق ساخلادی. بئله باخدی، دئدی: «اوسانمی؟» دئینده نه‌سه جاوانلیق واختی بونون سسی بونون قولاغیندا قالمیشدی. دئدی: «هه، اویام.» دئدی: «سنده فسارت اولمادی دا؟» دئدی: «هه، نئجه فسارت؟ ائوینیزین قاباغیندا هوندور کوللار برکیتیز، اونون قورخوسوندان او هنده‌وره گلمک اولور؟» دئدی: «یوخ، سنده فسارت اولمادی» دئینده، ایت توتان یئری قیچینی سیمیریر، خانیما گؤستره، دئییر: «من ده اوستدن بئله باخیرام.» قیچینی سیمیرر، دئییر، خانیما گؤستردی. بئله باخدیم، دئدیم: «آی، سن اؤل، بیری 80 یاشیندا، بیری 85 سنینده. بونلار هله کئیفدن، لذتدن، محبتدن، عشقیدن دانیشیرلار. کول منیم باشیما اولسون، من بیر جاوان آشیق، اینجه قلمیم. بو گؤزللمه شعری من نییه یازماییم؟ یازارام دا، هله بیر آز اونو دا کئچرم ده. باشینا من دؤنوم، آ نازلی دلبر، قوللاری بوینوما سال، وئرگول وعده‌سینده. سن اولارسان قاری، من اوللام قوجا، قوی امیم لبلرینی بال وعده‌سینده.» شیرین جانی بیر گون فلک آلاجاق، اوستوندن کاروانلار یوللار سالاجاق. بیر یئمک، بیر گئیمک، گزمک قالاجاق. دولان گز جانینین حال وعده‌سینده. چوخ وار اول، چای خانیم. عذابلی میکاییل، ای یارانان کؤچر. عذابلی میکاییل، ای یارانان کؤچر. اینسان ای بیر زمیدی، ای دؤورانلار بیر. آ لیلی، لیلی، گئتمه لیلی، دوست بیزه میلی، یا دردین آلیم. آیا تاریخلر ای دولانار، عؤمور ای گون کئچر، ترلان بالام، آ لیلی. آیا هر شئیین ای قئیدینه قال وعده‌سینده. آدینی میمانیم، گتیر درمانیم، یارالیدیر جانیم، دوست قادان آلیم. عذابلی میکاییل، یارانان کؤچر، اینسان بیر زمیدیر، دؤورانلار بیچر. تاریخلر دولانار، عؤمور گون کئچر، آغلاما قدّین دال وعده‌سینده. خوشبخت اولون. هم ده دئییر کی، دونیانین لذتی کئفدیر، داماقدیر، کیمه قسمت اولا، او باختا باختیر. چکینن کئفینی جاوانلیق واختی. آغلاما قدّینین دال وعده‌سینده. عذابلی میکاییله، آشیق خانلارا رحمت، بالا خانلارا جان ساغلیغی. آلقیشلایاق.